إسياس رخيب خياني رخا زول غني برخيب نيرة إسياس رخا جان فلت نيرة هذا إسياس تراخيبنا تايب لني جيتها شو لني لا ماشي أو ما له حمار نيرة غير حمار غيره بعمي أو لا ماشي أو ما له حمار نيرة غير حمار غيره بعمي أو بعمي حزنا كات تزيت ملسه حزنا من قاولنا عليه توزل حزبنا تولك تايوري يحزنا كا مكراي ده سؤالني هو الهاي ايش زحاه ايش نعم ميلو هو يجيش والله هلنا نحن نينا قاعد حنوز قاعد حنزنا خني تعمد قرمكي في الشيخ تاع خلهم ناي مصاي تግራይ ከማ ኸይ في الشيخ تولي زدليا مريتنا تمريسو ህዝብና ምስ ዘበለሰ سنات في الشيخ تاع ኣብ ትግራይ ክሪኦ ይደሊ ትግራይ ካብ ዝሓሊፍኻ ትምነየላ ነገር ኩሉ ይኽእልን ከማ ከተስሒቃስ ሓሊፍላ ማለት እዩ بعد مقربك خما خذوا لا من سيات ناشتو دقيق حواتي بسنك خوينات زنات خف الشغطة خسئن سلا زيد اللي أنا خوينات هاي دلني لا خوينات خطر لعلم تحت نزول الله ناخذ لنا من يوتيوب جاي ما كنجمر ده جمر الشيء أما خارج قدامي مينستر جيتاتشو ردا نايم بزاتي في عندهم كشانا أيوب እሺ ጌች ምስ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ተራኺብካ ነርካ ትበሃል ሞ ሓቂ ድዩ ሜሉ አይ ቲንክ ናይ ምብራቅ አፍሪካ ጉዳያት አማኻሪ ናይ ፕራይም ሚኒስተር ስለ ዝኾንካ ይምልከተካ እሞ ሓሳብካ ሃበና ስለ ዝበልክኒ መፅአ ሕዚ ኢሳያስ ረኺብካ ነርካ ዝበልክኒ برهيبة نيرة إسياس راح جان فلت نيرة هذا إسياس تراخيبنا تايب لني جيتها شو نسخة صبوق إنجليش ونسلت زارع I think مسلم عادو صبوق ركوا لكامو صبوق إنجليش للزارع نايت جراي سراويت خلتها بيتشح زخون سراويت لكم لأن بت نايتي إنتريم أدمنستريشن بريزيدنت خلوه خلتها بيتشح زخون سراويت حزخة ناي رزيستان سراويت مخانورهم صنعاتهم بقعاتهم نايوت تدرنا خلتهم كل نجارهم نزرعهم حايرنا تنسرح محل تنسرح قال وقال لك الله ميلو قال عفاف ود عفاف سراويت لن عفاف ود عفاف سراويت زي نايخم سراويت حزنا عفاف ود عفاف سراويت ساوث أفريقيا خنا وصحنا خلنا إيشاس كومي زحسن نعاخا حزنا نخلتها بيت شو زقون سراويت لكم سراويت صنعات نايرزيستان سر أرمي له سلا زخونهم زبقعاتكم زي ترائي وتمسكري تم نتن خالد سراويت نحنا بحالة أميرنا تحايرنا حيث أمره قالوا له بريزيدنت إساياس خم راح يهامي تقول صقيج صبوح تاني مثلاً بريزيدنت إساياس انترفيو سمع الله أنا إساياس خا قدمت حزقة زود دي ناي إيرترا ما حدار ديو ناي إيرترا صبوق يروح مزخلتا بتقال متى تردأ تغليها مغنياتو ناي إيرترا خمتي إسياس قلصا إسياس حزن ناي إيرترا مرح زي خونس ناي إيرترا بريزيدنت زي خونه هاجري نعلي الخاز هاو خايو كونسلتانت يزو سل إسياس أزنا علي هاجري تقول ما مبرحتي والخمن ماي والخمن إلكتريكي والخمن
ኢንፍራስትራክቸር تحت قرص يولخمن ግዛዕ ኢሉ ጥዋዓ ይብለካ ኢሳያስ ኣይግድሽን ሕዚ ወዲ እዚ 30 ገለን ዓመት ንሱና መርሓ ኣብዚ ደረጃ ዝበፅሐት ሃገር ምዃና ኣድራሻው ጠፋእካ ናይቲ ፕሬዚደንት ምዃኑ ሕዚ ኢሳያስ ኮንሳልታንት እዩ ዝመስል ንኤርትራ ከፅንዕ ዝመፀ ኮንሳልታንት እዩ ዝመስል እምበር ድሓር ኤርፖርት معروف نفرت له لخاطر حسيب خاوس مراس او تقرقر خاطر اي هترف تقرقركم مخترف يهم من ايرتران مندي مرحان يرتع عديلها غاني هناك إيساياس بخمس مقد يقلصوا لك ميلو اش قلتي بريزيدنت إيساياس او سومنزي لقورق على محتس نيرمو خاميرا خيوقايا فهمت لك ميلو نا بريزيدنت إيساياس قال محدث حرحر غزي بريزيدنت إيساياس أتانا وله أدريس جوره خلص زدافر زلوا هم مثلنا I think ود 8 عامات جزء زخونوا بحقها صراحة وينو كهزن طلع مخلخاس يدفر ده له جزء هذه ولادي خاصي بحقه أكل سواء لم دخوينه كاميرا حياة تمثل زي بهالين بر كي رقم أكاونت فرحها قالت ناي فترنا إيشاس مرقم يسمع ليه يسمع عن خال نقر خيره مرقم ولاد استزي قتل يعنيني سلز بهال ما إيشاس عنينينا لخي عنينينا ذول سقعت لني أنا إيشاس انتريو نفسه معه حزين سنف نداي فرح سوسع جزء ذولو ناي تقرينيا فوكابولاريس تدالي لهم مزيو حزي نظام دقفتو وي إيشاس حيال زمثلهم ناتي بصوتون كله يقول يوم ننابلو ننشراشر وغنيهم دحر إيشاس سنف خلو سمع لها ناي حكي رجع بهلا دراشة وتفاقها إيشاس إيرترا تأكل كاب ساوث أفريقيا قصيلة خليت بإندستر زنورة ختمة قدم 7 عامات استهانت ختمة حز خير قدم 8 عامات اسمرات فلت أسف تمليش تزغيد تنخافن تن بارات كلنا بعلوها تسترجع سنين بزز تغير نقر يقولون حزي قال خيدان مس دخنت قال خيدان تزي أسيرها أو 30 قدن عامات حنترجع كواد مسرحة يا بكان إيشاس سنة في خلو ميتافوريكالي مثل كان حكي مثل كان دحر بزح وقع زلو مرحت له مثلني قاليو بلج تفتو مرح يهلو قاليو نايس اي فيديو نرا يزو على مرح يهلو نابزر زر خاطي دلن قاليو خميس ياسله وقاو لمعزف زلو وقاو لمعات عيات غزع البحر زيف زلو مس دخنت زقرز مسلك مرحون تركب خميس ياس عينه حزي إيساياس أسمرة تأكل أسمرة عادات بحال نرى ختمة عنيو كأخلو معناون خامن خالن أسمرة ختمة ذلا عباي ختمة ذلا مسيرو حزون طريقة 10 كيلومتر هاريمو عدها له بحال عادي ديغا صريحو عنجيتنا صرق زعزعل سايزي نوصعتنيا نوصي خريو زغل ناي دخنت بيراميد سرح ساي بزع سنفنا خوقع خله تتايل خاطب اللي سولو خم تغل كم حليفها اي ثينك ملسون خاوي كاغلي عن حدا زي زغبو ملسه بخمزي لها حبال ولا اخي تقدم كذب بان هذا ملسون تفكا إيشاس سنه في طرفكا خلو حزي ناي إيشاس وقا ناي دخنت وقا ايو ناي إيشاس وقا بس درجه خلص خللو እሺ እስቲ ትንሽ በአማርኛ ፕሬዝዳንት ኢሳያስ ሰሞኑን ካረገው ቃለ መጠየቅ ያሳቀ ወይም ያስገረመ ነገር ይገርምሻል ሜሉ ፕሬዝዳንት ኢሳያስ ሰሞኑን ያረገው ቃለ መጠየቅ ያየው ነበር ብዙ አስገራሚና አስቀኝ ንግግሮች ታገኝበታለሽ እሺ ስለ ጽምዶ ያለህን አመለካከት ብትነግረን በተደጋጋሚ ከኢሳያስ ጋር ወዳጅነት አይቻልም ትላለህ እስቲ በዚህ ዙሪያ
ያለህን ሐሳብ ብትነግረን። ምን መሰለሽ ሜሉ ከኢሳያስ ጋር ኢሳያስ ጓደኛ መሆን የሚያቅተው ሰው ነው የሚል እምነት የለኝም። እዚህ አጋጣሚ ኢሳያስ ጥሩ ጓደኛም ሊሆን ይችላል። ኢሳያስ የጓደኝነትም ችግር ያለው ሰው አይደለም። ግን ኢሳያስ ጓደኛ ማድረግ የፈለገ ሰው ምን ፈልጎ ነው ብለሽ መጠየቅ ግን አለብሽ። እና ኢሳያስ ኬስ የሚያሳድር ሰው ነው። ትርምስ የሚያሳድር ሰው ነው። ግርግርን እንደ ማግኔት የሚስብ ሰው ነው ኢሳያስ። ስለዚህ መተራመስና ማተራመስ የፈለገ ሰው ካለ ቤስት ጓደኛ መሆን የሚችለው ኢሳያስ ነው። እና ኢሳያስ በዚህ መልኩ ኢንቲሜት ፍሬንድ መሆን የሚችል ሰው ነው። እኔ ያልኩት ግን ኢሳያስ ልማትን እያሰብክ የሀገር ግንባታን እያሰብክ ስቴት ቢልዲንግን እያሰብክ ግን ኢሳያስ ጓደኛ አታረገም ነው የምለው እንጂ ኢሳያስ ለጓደኝነትም ለጓድነትም የሚመች ሰው ነው ባልኩሽ ዙሪያዎች። የሚገርምሽ ሜላት ኢሳያስ እኔ ጓዶች ኢሳያስን እንደ ትልቅ አለቃ ለመመልከት የሚዳዱ ሰዎች ሳይ በጣም የሆነ ሳቅም ሀዘኔታም ለሳቅም ለሀዘንም የሚሆን ኢሞጂ ያስፈልገናል መሰለኝ። አይ ቲንክ ፌስቡክ ምናምን ኢሞጂ አግኝቼ አላውቅም። ለሳቅና ለሀዘን የሚሆን ኢሞጂ ስትፈልጊ ኢሳያስ ጥሩ አማካሪ ነው ብለሽ ስታስቢ ነው እንደዛ መጠቀም ያለብሽ። እና ኢሳያስ ደህና ምክር ይገኛል ብለሽ ካሰብሽ ኢሳያስ ጋር ስትሄጂ አሁን ከፋኖ ከህወሓት ጋር ጾምዶ ያስፈልገናል ብለው ያምናል። እና እነዛ ጾምዶ የሚፈልጉ ሰዎች ኢሳያስን ሲያማክሩት ድንገት ጥሩ አይዲያ ወደ ጭንቅላቱ በልጭ ካለበት ኢሳያስ የሳህል ተራሮች፣ የአድዋ ተራሮች፣ የማይጨው ተራሮች እና የጎንደር የሰሜን ጎንደር ተራሮች እነዚህን ተራሮች ይዘን ከጦርነት ውጭ የምንኖርበት ምንም አይነት ምክንያት የለም ብሎ ሊያማክርሽ ይችላል ኢሳያስ። እነዚህን ድንቅ ተራሮች ይዘን አሁን ሌላ መሪ እነዚህን ተራሮች ሲያይ ማልማት ምናምን ሊታየው ይችላል። ዛፎች ምናምን መትከል ሊታየው ይችላል። ወይም አንዳንድ የቱሪዝም እንትኖች መስራት ይፈልግ ይሆናል በእነዚህ ተራሮች ላይ። ኢሳያስ እነዚህን ተራሮች ሲያይ ውጊያ ነው የሚታየው። እና የአድዋ ተራሮች፣ የሳህል ተራሮች፣ የማይጨው ተራሮች፣ የጎንደር ተራሮችን ይዘን አከራይተንም ቢሆን ለጦርነት አከራይተንም ቢሆን መኖር እንችላለን ብሎ የሚያስብ ሰው ነው። አሁን አሪፍ ምክር ከፈለግሽ ኢሳያስ ጋር ትልቅ ተመራምረው የሚሰጥሽ ምክር ይሄ ነው። በጣም የሚያስቀው ኢሳያስ ምን አለ? አሁን ኢትዮጵያ በአባይ ግድብ ብቻ እስከ 6000 አካባቢ ሜጋዋት የሚያመነጭ ሃይድሮኤሌክትሪክ ፓወር ሰርታለች ገምታለች። እና ኢሳያስ ምን አለ? ከዚህ አይ ቲንክ ቅናት ቤጤ ነገር ተሰምቶት ነው መሰለኝ እኛም 5 ሜጋዋት ኤሌክትሪክ እናመነጫለን ለኒኩለር ምናምን ሲል ሰምቼዋለሁ በዶሜስቲክ ኢሹ ምናምን ሲያወራ። እና 5 ሜጋዋት ኢሲላሪስ በጣም ኮሚካል ነው እንትኑ 5 ሜጋዋት ማለት ሲጋራ መለኮሻም አትበቃም። ደህና ፍየል የአፋር ፍየል ጠብሰሽ የአፋር ፍየል ይጣፍጣል ሲባል ሰምቼ ነው። የአፋር ፍየል አርደሽ ለመጥበስ እንኳን የማይበቃ ሜጋዋት ነው ኢሳያስ እናመነጫለን ያለው። ስለዚህ እንደዚህ አይነት አስቅኝ የሆኑ እንትኖችም ነበሩት የፕሬዝዳንት ኢሳያስ እና በዚህ መልኩ ነው ያየሁት። እሺ ጌች ፕሬዝዳንት ኢሳያስ ማንን ተማምኖ ነው የዛተው ብለህ ታምናለህ? ኢሳያስ አያቶላ ሀያድ ነው፣ ሼክ መሐመድ ሀያድ ነው፣ አልሲሲ ሀያድ ነው፣ መሐመድ ቢን ዛይድ ሀያድ ነው፣ ጠይብ ኤርዶሃን ሀያድ ነው። ማንም ሀያድ ነው ኢሳያስ። ግፋ ብል ከዳ ነው ቢን ሰልማን ነው ከዳ ነው ከትራምፕ ጋር ተነጋግረው እና ይሄን ማወቅ አለበት ኢሳያስ። ጌች ኣብ መወዳእታ ተሕልፎ መልእኽቲ እንተሃሊካ? ኣብ መወዳእታ ዘሕልፎ መልእኽቲ ብጣዕሚ ጠሚን ገርመክ ምሳሕ ክበልዕ ዝገርመክ ሜሎ ንዕና የምሳሕ ማለክ ጋዜጠኛ ታሸግር ኣለኩም መልእኽትኻ እናሓለፈካ ውዕልኻ እንታይ መልእኽቲ ኣለዎ ዘሕልፎ ግዛዕ ትብሉ ሕዚ
تايو قديش لكم صغير